مزمور 91. می پناه و دیژ خودایه. اون کی او بوجور مرتبه جا جیگا دورون قرار بیگیفته، قادرٚ مطلقٚ سایه جیر به سر خوأیه بردن. خوداوندَ باب گم، اونه می پناه و می دیژ، می خودا کی اونٚره می پوشت گرمه. حکماً اونه کی تره شکاربانٚ دامٚ جا خوأیه جیویزأنن و میرانٚ فوتیلٚ جا. اون تره خو پرانٚ مره خوأیه پوشأنن و اونٚ بالانٚ جیر پناه خوأیی گیفتن. اونٚ وأسپرده تره سپر خوأیه بوستن. شبٚ هراسٚ جا نخوأیی ترسن و نه جٚه تیری کی روجٚ دورون پره. فوتیلی جا کی تاریکی دورون رأ شه باکی نخوأیی دأشتن و نه جٚه وبایی کی نیمروجٚ دورون جان به سر سأزه. گرچی 1000 کس تی کنار بکفید و 10,000 تی راستٚ تکه ور، اما تی پیش نی نخوأیه امون. تنها تی چومانٚ مره خوأیی فندرستن و شرورأنٚ سزایَ خوأیی دئن. چونکی خوداوندَ تی پناهگاه بگردنه‌یی و اون بوجور مرتبه‌یَ تی پناهگاه بسأخته‌یی. هی بدی تی سر فروز نخوأیه امون و هی بلا تی چاتمه ور نخوأیه امون. چونکی خو فرشته‌أنَ تی وسی فرمان خوأیه دن تا تی همه‌یٚ راهأنٚ دورون تی پاسٚ پا بیبید. اوشأن تره خوشأنٚ دسأنٚ سر خوأیید گیفتن، نبه کی تی پایَ ایتأ سنگَ بزنی. شیر و افعی سر قدم خوأیی نئن و جوانٚ شیر و اژدهایَ پامال خوأیی کودن. خوداوند فرمأیه: چونکی مرَ دوست دأره، اونَ خوأیم جیویزأنن و چونکی می نامَ شنأسه، جٚه اون پأستن خوأیم کودن. اون مرَ خوأیه دوخوأدن و من اونَ برأورده خوأیم کودن. تنگی دورون اونٚ مره خوأیم بوستن. اونَ خوأیم جیویزأنن و پیله‌گی خوأیم بخشن. درازٚ سندٚ مره اونَ سیر خوأیم کودن و می نجاتَ اونَ نیشأن خوأیم دن.